پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ فسطائی مودی اور اس دے حواری بھارت وچ آزادی صحافت دا ڳل گھٹ کے اپݨے سیاہ کرتوتاں اتے پردہ ٻہݨے دی کوششاں وچ مصروف ہے، تاکہ بین الاقوامی برادری دی اکھیاں وچ دھوڑ پائی جا سکے۔ لیکن عالمی دنیا فسطائی مودی حکومت دے مذموم عزائم کوں چنڳی طرح ڄاݨدی ہے۔ رپورٹرز ود آؤٹ بارڈرز دی رپورٹ دے مطابق بھارت ورلڈ پریس فریڈم انڈیکس وچ 180 ملکاں وچ 151 نمبر اتے ہے۔ آر ایس ایف سن ہندوستان کوں ان ملکاں the list which درج کیتا ہے جتھے میڈیا کوں سیاستدان اپݨے مذموم مقاصد واسطے استعمال کر رہے ہن۔ 2014 وچ مودی دے اقتدار وچ آݨے تھی بعد بھارتی میڈیا حکومت دی لونڈی دا کردار ادا کر رہیا ہے۔ آر ایس if the اے وی آکھݨا ہے کہ صنعتکار مکیش امبانی، جیڑھا مودی دا حواری ہے، 70 تھی زیادہ میڈیا آؤٹ let's the مالک بݨ چکیا ہے، جس دی گھٹ تھی گھٹ 800 ملین بھارتی پیروی کردن۔ حالیہ وریاں وچ گودی میڈیا بی جے پی دے ہندوتوا ایجنڈے دی مکمل طرفداری کر رہیا ہے۔ 2025 the world press freedom index دی رپورٹ دے مطابق حکومت اتے تنقید کرݨ والے ہندوستانی صحافیاں کوں بی جے پی دے حمایت یافتہ انتہا پسنداں دے ذریعے ہراساں کرایا جا رہیا ہے۔ گودی میڈیا دی کشمیر، پاکستان اور بھارتی مسلماناں دے حوالے نال رپورٹنگ مکمل طور اتے جانبدارانہ اور متعصبانہ ہے، جس سن گودی میڈیا کوں نہ صرف علاقائی بلکہ بین الاقوامی سطح اتے ذلت اور رسوائی تھی دوچار کر ݙتا ہے۔ بی جے پی اور آر ایس ایس دے زیر کنٹرول میڈیا حقائق کوں جان بوجھ کے توڑ مروڑ کے پیش کرݨے دی کوششاں وچ مصروف ہے۔ گودی میڈیا بالخصوص کشمیر وچ دہشت گرد بھارتی فوج دی طرفوں انسانی حقوق دی سنگین خلاف ورزیاں تھی عالمی توجہ ہٹاݨے واسطے جعلی خبراں پھیلاݨے وچ ماہر ہے۔